السلام علیکم سوہݨے سڄݨو، سوہݨا مٹھڑا تے من بھاوݨا پروگرام وسیب رنگ احترام رمضان گھن تے عارف ملغاݨی اپݨے پروگرام دی پوری ٹولی طرفوں دیس پردیس ٻیٹھے ہوئے سبھے سڄݨیں کوں ایں سوہݨے مٹھڑے روح پرور محفل دے وچ آکھے ست بسم اللہ۔ کیا حال ہے سوہݨے سڄݨو؟ ٹھیک ٹھاک ہیوے، خوش ہیوے؟ انہالا ٻہوں ڈھیر تھی ہے، مطلب اڄ کل تا ہوندے، لو چلدی ہے، گرمی ہے، گرمی ڈھیر ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ایں بابرکت مہینے دے صدقے رت سوہݨی بݨا ݙیوے، تاں جو روزے دار اپݨے ݙینہہ دے کم کار وی کر گھنن، نال نال خوبصورت طریقے دے نال شام کوں روزے ودھاوݨ دے ویلے اپݨا روزہ وی ودھاون۔ سڄݨو، پروگرام دا منڈھ ٻدھیج ڳئے، تہاݙی تانگھ مکیوے کوں اپڑ ڳئی ہے اور تساں وی پروگرام دے وچ پا سڳدے ہو رلا۔ اللہ کرے تہاݙا بھلا۔ نمبر ݙیواں ݙسا، نمبر گھنو لکھ تے کر ٻاہو ترسلا۔ نمبر ہے ساݙا 0335 4440853، مطلب ہے 0335 444 0853۔ اور ساݙا ݙوجھا نمبر ہے 0335 444 0854۔ دوران پروگرام ویلھا پہ ویلھا میں نمبر ݙسیندا رہ ویساں، مونجھا بالکل نہیں تھیوݨا، بلکہ پکی ٹھکی ڳالھ ہے کہ تساں سڄݨیں کوں ہݨ نمبر ایویں رٹیج ڳیا ہوسی، یاد تھی ڳیا ہوسی، کیونکہ کافی مد کولوں تساں سڄݨ پروگرام کوں ݙیہدے ہو۔ تہاݙی جیڑھی جڑت ہے، تہاݙی جیڑھی محبت ہے، تہاݙا جیڑھا پیار ہے، تہاݙا جیڑھا ذوق ہے، تہاݙی جیڑھی زندہ دلی ہے، او ساݙے ڄبھ توں ورتی ہوئی ہک ہک ڳالھ کوں تساں سڄݨ یاد رکھیندے ہو۔ اے تہاݙی محبت ہے، تہاݙا پیار ہے۔ تے سڄݨو، ایں ویلے میں تہاݙی طرفوں، اپݨی طرفوں اور اپݨے پروگرام دی پوری ٹولی طرفوں اڄ دے اپݨے میزبانیں دی سنڄاݨ والے پاسے آندا پیاں۔ جیویں تہاکوں پتہ ہے کہ اساں سرائیکی وسوں دے ہر ضلع، ہر تحصیل دی نمائندگی رمضان شریف دی خصوصی نشریات دے وچ دھرتی دے خوبصورت ثنا خوان مصطفیٰ اساں سݙیندے ہیں محفل دے وچ، محفل دا حصہ بݨیندے ہیں۔ اڳلے ہفتے کولوں انشاءاللہ قوالی دا پروگرام وی ہوسی۔ اور تے سڄݨو، اڄ دی محفل دے ساݙے میزبانیں دے ڳانڈھا تعلق ضلع بکھر دے نال ہے، بکھر شہر دے نال ہے۔ 12ویں اکیڈمی آف نعت بکھر دے سٹوڈنٹ ہن، خوبصورت نعت خواں ہن۔ میں ست بسم اللہ آکھساں۔ اڄ دی محفل دے ساݙے پہلے میزبان سوہݨا سڄݨ محمد اکرام اللہ غفوری صاحب ساݙی محفل دے وچ اپݨی محبت دی نوکری پیش کریسن۔ انہاں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم غفوری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے سئیں؟ ایسے گرمی تو اتھاں وی میں اڄ تڑکے دی گرمی ہوسی نا سئیں۔ بالکل، اتھے ایویں نا سئیں؟ جی۔ بچݨا چاہیدے گرمی کولوں جیڑھا نا سئیں۔ خاص طور تے میں آہدا رہنداں، کیونکہ اڄ کل رمضان شریف ہے، ساݙے جیڑھے سڄݨ روزہ رکھ کے کم کار والے پاسے ویندن، کم از کم وصل کھا تے نہیں سڳدا روزے دی حالت دے وچ، علماء کرام کولوں کوئی مشورہ گھن کے کہ بھئی وصل کوں بندہ اگر سنگھ سڳدا ہووے تے او جھلے چھلے کولوں افاقہ ݙے ݙیندے وصل۔ سڄݨو، اڄ دی محفل دے ساݙے ݙوجھے میزبان، بکھر دے نال ہی تعلق ہے، 12ویں اکیڈمی آف نعت بکھر دے سٹوڈنٹ ہن، او ثنا خوان مصطفیٰ ہن، محمد ابوذر بلال باروی صاحب کوں اساں ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے سئیں؟ خوش ہیوے؟ طبیعت صحت؟ سفر ٹھیک رہ ڳئے سئیں؟ ماشاءاللہ۔ سڄݨو، اڄ دی محفل دے ساݙے تریجھے میزبان خوبصورت نعت خواں ہن اور بکھر دے نال تعلق ہے، 12ویں اکیڈمی آف نعت بکھر، مدثر عباس باروی صاحب کوں اساں ست بسم اللہ آہدے ہیں اپݨی محفل دے وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بیٹا؟ ٹھیک ٹھاک ہیوے؟ جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ دا۔ چلو ماشاءاللہ۔ سڄݨو، اڄ دی محفل دے ساݙے چوتھے میزبان، 12ویں اکیڈمی آف نعت بکھر دے نال تعلق ہے، فصیح اللہ باروی صاحب کوں محبتاں پیش کریندے ہیں اڄ دی سوہݨی محفل دے وچ۔ کیا حال ہے بیٹا؟ خیریت ہے؟ ٹھیک ہیوے؟ وسدے رہو، سلامت رہو۔ سڄݨو، محفل دا باقاعدہ منڈھ عادت دے مطابق اللہ پاک دے بابرکت ناں دے نال ہی حمد باری تعالیٰ پیش کرݨ دی سعادت حاصل کریسن محمد ابوذر بلال باروی صاحب۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ۔ مقام ہے اللہ، دونوں جہاں میں ہے اللہ، دونوں جہاں میں ہے اللہ، جسم میں جاں میں ہے اللہ۔ پڑھیے لا الہ الا اللہ، کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ایک طلب ہے، ایک ہی خواب تو ہے، بس تو ہی تو، اب تو ہے، بس تو ہی تو، میں بھی تو اور تو ہی تو۔ پڑھیے لا الہ الا اللہ، کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، کہ لا الہ الا اللہ، کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ حمد باری تعالیٰ پیش کرݨ دی سعادت حاصل کریندے پئن محمد ابوذر بلال باروی صاحب۔ اور سڄݨو، میں نمبر ہک دفعہ ݙسوا ݙیواں تاں جو تساں وی ایں سوہݨی مٹھڑی من بھاوݨی روح پرور محفل دا حصہ بݨ سڳو۔ نمبر 0335 4440853 اور ساݙا ݙوجھا نمبر ہے 0335 444 0854۔ اور ہاسے کار ساݙے نعت خواں بھرا پروگرام جیڑھے ݙیہدے ٻیٹھن، کوشش کریسو تساں اپݨی حاضری کوں یقینی بݨاوݨ دی کوشش کریسو ایں سوہݨے پروگرام دے وچ۔ ایں ویلے سڄݨو نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرݨ دی سعادت حاصل کریسن محمد اکرام اللہ غفوری صاحب۔ سرکار جے چاہون تے کوئی دیر نہیں لڳدی، سرکار جے چاہون تے کوئی دیر نہیں لڳدی۔ سرکار جے چاہون تاں کوئی دیر نہیں لڳدی، سرکار جے چاہون تاں کوئی دیر نہیں لڳدی۔ روضے تے بلاوݨ تے کوئی دیر نہیں لڳدی، روضے تے بلاوݨ تے کوئی دیر نہیں لڳدی۔ کم سادہ اگر بار سدا رکھڑ سجا کے، کم سادہ اگر بار سدا رکھݨا سجا کے، سرکار دے آوݨ تے کوئی دیر نہیں لڳدی، سرکار دے آوݨ تے کوئی دیر نہیں لڳدی۔ روضے تے بلاوݨ، روضے تے بلاوݨ تے کوئی دیر نہیں لڳدی۔ سرکار دیدار غلاماں نوں ݙیوو شاہ مدینہ۔ مدینہ دے تار غلاماں نوں ݙیوو، شاہ مدینہ گھنڈ میم دا چاوݨ تے کوئی دیر نہیں لڳدی، گھنڈ میم دا چاوݨ تے کوئی دیر نہیں لڳدی، سرکار جے چاوݨ تے کوئی دیر نہیں لڳدی۔ سرکار کرو دور ہݨے درد دی دورے، سرکار کرو دور ہݨے درد دی دورے، دوری نوں مکاوݨ تے کوئی دیر نہیں لڳدی، روضے تے ٻلاوݨ تے کوئی دیر نہیں لڳدی، سرکار جے چاوݨ تے کوئی دیر نہیں لڳدی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جزاک اللہ۔ سڄݨو، اے ہن محمد اکرام اللہ غفوری صاحب۔ انہیں سب نوجوانیں دا تعلق 12ویں اکیڈمی آف نعت بکھر دے نال ہے، اور ہر سال اساں کوشش کریندے ہیں کہ ہر علاقے دے وچوں، ہر علاقے دی اتھاں نمائندگی تھی ونڄے، اور تساں وی ایں محفل دا حصہ بݨ سڳدے ہو۔ بابرکت مہینہ، رحمتیں والا مہینہ، ایں مہینے دیاں برکتاں، رحمتاں ہر مومن مسلمان مستفید تھیوݨ دی کوشش کریندا پئے۔ سڄݨو، سوہݨی محفل جاری ہے، ساݙی ایویں نکڑے جھیں بریک they اتے تیاری ہے، تہاݙی خدمت وچ ول تھیندے ہیں حاضر۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے اور اساں ایں روح پرور محفل دے نال تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے ہیں۔ سڄݨو، ساݙی خوش بختی دی ڳالھ ہے کہ ایں ویلے ہݨے ہݨے 12ویں اکیڈمی آف نعت بکھر، جیڑھی اکیڈمی دے ٻال اتھاں موجود ہن، اڄ دی محفل دے ساݙے میزبان ہن۔ انہیں ٻالیں دے استاد محترم سئیں محمد خالد محمود باروی صاحب تشریف گھن آئن ہݨے ہݨے، اور اساں اپݨی سوہݨی محفل دے وچ انہیں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم باروی صاحب، اے مائک چا گھنسو۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہی ہو سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ بڑی خوشی تھئی ہے کہ تہاݙی کہ اے بہت اچھی کاوش ہے، بہت بڑی محنت ہے تہاݙی، اور اللہ تعالیٰ ایندا تہاکوں اجر ݙیسی۔ آمین۔ کتنے عرصے کولوں تساں ایں سلسلے نال جڑے؟ تقریباً 10 سال توں۔ 10 سال توں؟ جی۔ باقاعدہ اکیڈمی بݨائی ہوئے؟ باقاعدہ اکیڈمی بݨائی۔ کیویں سدھ آئی ہے کہ بھئی، اونویں تے آیا دنیاوی تعلیم یا اکیڈمیاں، یہ وہ سارے ادارے شدارے ہیں؟ بیسیکلی ہک سکول ٹیچر ہاں۔ صحیح ہے۔ سکول دی اسمبلی توں ٻچے نوں تیار کیتے۔ اچھا، ماشاءاللہ۔ تے اتھاں وی انشاءاللہ ماحول نعت خوانی دا ہوندا اسمبلی دے وچ۔ صحیح ہے۔ اے ٻچے اتھاں تیار وی تھیندن تے اکیڈمی تے شام نوں۔ ماشاءاللہ۔ تے اگر ریاضت وی ہوندی ہے۔ تقریباً 10 سال دے وچ کتنے تہاݙی اکیڈمی دے وچ اس اے نعت خوان تیار تھی ڳئے۔ تقریباً 10 نعت خوان، ماشاءاللہ، بہت اچھے۔ 10 سال دے وچ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تعمیری کم وقت طلب تاں ہوندا نا۔ بالکل ایویں ڳالھ ہے سئیں، اور اے تے بڑا خوبصورت کم ہے سئیں، کیا بات ہے سئیں۔ اے تے اللہ تعالیٰ تہاکوں اجر ݙیوے ایندا۔ آمین۔ بہت بہت زبردست، اے ڈیوٹی اللہ دی ذات نے تہاݙے ذمے لائی ہوئی ہے۔ بالکل۔ کمال ہے سئیں، محبتاں ہن۔ ساݙی خوش بختی ہے۔ واہ۔ واہ واہ۔ سڄݨو، ایں ویلے جوڑی، نوجوانیں دی جوڑی، خوبصورت ثنا خواں ہن۔ انہیں ٻالیں کولوں خوبصورت کلام سݨدے پئے ہیں اور رل مل تے ایں سوہݨی محفل دی چس چیندے ہیں۔ مدثر عباس باروی صاحب، فصیح اللہ باروی سئیں، 12ویں اکیڈمی آف نعت بکھر دے اے ٻچے ہن اور اپݨے استاد محترم دی موجودگی دے وچ اپݨا خوبصورت رنگ پیش کریسن سئیں۔ عشق کی واردات کچھ بھی نہ تھی، بن گئی بات، بات کچھ بھی نہ تھی، میرے پینے کے چرچے جگ میں ہیں، میں نہ پیتا تو بات کچھ بھی نہ تھی۔ یہ سب تمہارا کرم ہے آقا، ورنہ یہ کائنات کچھ بھی نہ تھی۔ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہا کوئی نہیں۔ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہا کوئی نہیں۔ کنوں کہواں تیرے جیہا، تیرے جیہا کوئی نہیں۔ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہا کوئی نہیں۔ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہا کوئی نہیں۔ کنوں کہواں تیرے جیہا، تیرے جیہا کوئی نہیں۔ کنوں کہواں آقا تیرے جیہا، تیرے جیہا کوئی نہیں۔ تیرے جیہا سوہݨا نبی لبھاں تے تاں جے ہووے کوئی۔ تیرے جیہا سوہݨا نبی لبھاں تے تاں جے ہووے کوئی۔ سانوں تے ہے اینا پتہ، تیرے جیہا کوئی نہیں۔ سانوں تے ہے اینا پتہ، تیرے جیہا کوئی نہیں۔ گودی چ لے کے سرکار نوں، سوہݨے مٹھل من ٹھار نوں۔ گودی چ لے کے سرکار نوں، سوہݨے مٹھل من ٹھار نوں۔ آکھے حلیمہ سعدیہ، تیرے جیہا کوئی نہیں۔ آکھے حلیمہ سعدیہ، تیرے جیہا کوئی نہیں۔ ہووے فقیر یا بادشاہ، بھاویں گدا نیازی جیہاں۔ ہووے فقیر یا بادشاہ، بھاویں گدا نیازی جیہاں۔ سب کھاندے نے صدقہ تیرا، تیرے جیہاں کوئی نہیں۔ سب کھاندے نے صدقہ تیرا، تیرے جیہاں کوئی نہیں۔ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہاں کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ سڄݨو، نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرݨ دی سعادت حاصل کریندے پئے ہن مدثر عباس باروی سئیں اور فصیح اللہ باروی سئیں۔ ویلھا سڄݨو نکڑے جیہے بریک the ہے، بریک they بعد تساں سڄݨیں دی خدمت دے وچ ول تھیندے ہیں حاضر۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے اور اساں تہاݙی خدمت وچ ول حاضر تھی ڳئے سے۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے ساݙے نال موجود ہے۔ اساں انہاں کوں ایں سوہݨی محفل دے وچ ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، گودا سئیں، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ سوہݨا سئیں، اپݨی سنڄاݨ کرویسو، کیڑھے علاقے چوں کال کیتی پیو؟ جی ہاں سئیں، میرا نام محمد یوسف ہے سئیں۔ جی سوہݨا سئیں۔ تحصیل پور، ضلع راجن پور دے درمیان دے وچ محمد پور دیوان۔ ہووے تہاکوں اللہ سوہݨے دی امان، خاص محمد پور دے وے، اݙا چراغ شاہ دے وے، ہاموں والے دے وے؟ نہ، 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 بخارے۔ نہ، نہ، سئیں، پواس تے ہو ذرا، پواس تے ہو تھوڑا جیہا ایویں۔ پتافی والے دے اتے، آدھی والے دے اتے؟ آدھی والے تے پتافی والے کوں تھوڑا جیہا پروں شاہ والی پل دے ہو۔ شاہ والی پل بالکل ٹھیک ہے سئیں، ولا اتھوں کولوں ابھے تے حضرت والے پاسے رستہ ویندے ریخ باغ والا۔ بے شک، بے شک، ریخ باغ والے پاسے۔ اچھا، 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 اچھا۔ تساں کھادی تے بھاویں کہنا نہیں، تو پروگرام ماشاءاللہ بہترین ہے۔ سئیں، بڑی محبت جناب دی، ذرا نوازی ہے تہاݙی، تساں سنبھال کیتی ہے، کال کیتی ہے اور انہیں ٻالیں دی حوصلہ افزائی کیتی ہے، ساݙی حوصلہ افزائی کیتی ہے۔ تہاݙا کال کرݨ ایویں ہوندے کہ جیویں تساں ساݙی کنڈ تھپ چھوڑیندے ہو۔ کنڈ تھپݨ دا مطلب اے ہوندے کہ اسرڳا مل ویندے، مزید بندہ تکڑا تھی ویندے۔ وݙی مہربانی تہاݙی، اللہ تہاکوں سلامت رکھے۔ کجھ سڄݨیں دیاں محبتاں ہن، او وی محفل دا حصہ بݨیندے ہیں۔ طارق شریف صاحب، ماہر حسنین سئیں، سید بہار شاہ صاحب، کامران شریف سئیں اسلام آباد توں اڄ دی ایں سوہݨی محفل دا حصہ بݨین۔ اساں انہاں کوں محبتاں پیش کریندے ہیں۔ سئیں مجاہد نتکاݨی صاحب زیارت بلوچستان توں پروگرام دا حصہ بݨین۔ محمد حسن سئیں مظفر آباد آزاد کشمیر توں محفل کوں پسند کریندن۔ ظفر بلوچ صاحب کراچی توں اور ملک ظفر پوشیا سئیں گوہر والا ضلع بکھر توں۔ سدرہ اشفاق ساݙی دھرتی دی خوبصورت ثنا خوان مصطفیٰ ہن۔ چوک شہباز ملتان توں پروگرام دا حصہ بݨین۔ امان اللہ سئیں جلال پور پیر والا توں اور ثمینہ بی بی جام پور توں۔ ذبیح اللہ خان تنگوانی صاحب بنڈی تونسہ شریف توں پروگرام دا حصہ بݨن۔ شفقت اللہ سئیں جھنگ توں، ڈاکٹر عبدالغفار سئیں کوئٹہ توں پروگرام کوں پسند کریندن۔ سئیں محمد جابر سئیں سلطان باہو توں، تنویر نتکاݨی سئیں سنجاوی بلوچستان توں، عنایت اللہ ملغاݨی سئیں سنجاوی بلوچستان توں، تصور عباس سئیں بھیرہ توں، غلام محمد نتھوکا سئیں سرگودھا توں پروگرام دا حصہ بݨین۔ اور ایں ویلے ہک سڄݨ سڄے سڄے رانگے ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے۔ ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، السلام علیکم۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام سئیں۔ سئیں، اسلم والا بکھر دا۔ کیا حال ہے لالا؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ ٹھیک ٹھاک، حال ہے، کیا حال ہے؟ الحمدللہ سئیں، اڄ تے سئیں بکھر دے مہمان ساݙے نال موجود ہن۔ بالکل جی، بکھر دے مہمان ہن جی۔ میں بکھر تے ٻول رہا ہاں، ڈیرہ نجیب اللہ خان۔ اچھا، اچھا، بسم اللہ سئیں۔ ٻیا ٹھیک ہیوے سئیں؟ جی، ڈیرہ نجیب اللہ خان، بالکل ٹھیک ٹھاک بھائی، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے سئیں۔ اڄ دی سوہݨی محفل دے وچ کیا سوہݨی ڳالھ کریسو سرکار؟ جی بھائی یار، بھائی، بڑا پروگرام اچھا، کئی سالاں توں پروگرام سݨدا پیا ہاں جی۔ سئیں، بڑی محبت جناب دی۔ روز روز نیوز وچ میں اتھے انچارج ہاں ڈی ایس ایم جی۔ اچھا، اچھا۔ کتھے ایں ویلے اسلام آباد توں الویندے پئے ہو ایں ویلے، لالا جی؟ تے ہݨ میں بکھر ٻیٹھا جی۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ سئیں، تے انہاں سارے بچیاں نوں میرے طرفوں سلام ݙیو جی۔ وعلیکم السلام سئیں، وعلیکم السلام سئیں، وسدے رہو سئیں، وݙی مہربانی سئیں، ٻہوں ٻہوں شکریہ۔ اور ایں ویلے ہک ٻیا سڄݨ ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳیا، اساں انہاں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨا سئیں، اپݨی سنڄاݨ کرویسو، کیڑھے وسبے چوں کال کیتی پیو؟ میں ملک سبحان دودھ والے میں پیا سئیں، سمینے وچوں۔ اچھا، بسم اللہ سئیں ملک صاحب، اڄ دی محفل دے سارے میزبانیں کوں تساں سݨدے ٻیٹھے ہو، کیا ڳالھ کریسو؟ ماشاءاللہ، پروگرام ٻہوں زبردست ہے، زبردست ہے سئیں۔ سئیں، محبتاں تہاݙے۔ ٻیٹھن پروگرام دی۔ سئیں، بڑی محبت جناب دی، ٻہوں ٻہوں شکریہ۔ تے ایں ویلے محبت دی حاضری پیش کریسن محمد ابوذر بلال باروی صاحب۔ ویندی تاں اے پئی ہیں۔ بادِ صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے، ویندی تاں اونویں پئی ہیں۔ تے لکھاں پڑھوں نمازاں، پر او سرور کوئی نہیں۔ لکھاں پڑھوں نمازاں، پر او سرور کوئی نہیں۔ کوئی ہک تاں تھی ونڄے ہا، کوئی ہک تاں تھی ونڄے ہا، سجدہ ادا مدینے، ویندی تاں اونویں پئی ہیں۔ تے کعبے دا کعبہ ݙسدے، سوہݨے نبی دا روضہ، کعبے دا کعبہ ݙسدے، سوہݨے نبی دا روضہ، بے شک ہے کعبہ عالی، بے شک ہے کعبہ عالی، ملدے خدا مدینے، ویندی تاں اونویں پئی ہیں۔ تے ہر دید والے کیتے دنیا دے کل مقاصد، ہر دید والے کیتے دنیا دے کل مقاصد، بے دید کوں ݙساؤ، بے دید کوں ݙساؤ، ملدا ہے کیا مدینے، ویندی تاں اونویں پئی ہیں۔ تے الحمدللہ شاکر، ٻہوں کجھ خدا ہے ݙتڑا۔ الحمدللہ شاکر، ٻہوں کجھ خدا ہے ݙتڑا۔ تن دی فکر تاں کوئی نہیں، تن دی فکر تاں کوئی نہیں، من دی غذا مدینے، ویندی تاں اونویں پئی ہیں۔ بادِ صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے، ویندی تاں اونویں پئی ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ اور سڄݨو، ایں ویلے محمد اکرام اللہ غفوری صاحب اپݨی محبت دی حاضری پیش کریسن۔ او سانولا، میں تیݙی یاد وچ بھل ڳئے نہار شنگار وے۔ او سانولا، جے توں آ ملیں تے میں لکھے دیاں، جے توں آ ملیں تے میں لکھے دیاں، جے توں نہ ملیں تاں میں ککھ دیاں۔ او دل وچ اݙیکاں رکھدی ہاں، کدی آ جا دیدار وے۔ او سانولا تیݙی یاد، تیݙے سانول شہر دی ڳلیاں وچ ودے بھمدے ہوں، متاں توں نظریں۔ اتھ ٻہہ ویندوں، اتھ کھڑ ویندوں، میں۔ میݙا ڈھول کتھوں متاں توں نظریں۔ ساکوں ݙاڈھا شوق نماز دا ہا، آندے مسجد ہوں متاں توں نظریں۔ نت اکھ پرنم سر خم انصر، ہر وقت کھڑوں متاں توں نظریں۔ او سانولا وعدے وی توں نئیں توڑدے، وعدے وی توں نئیں توڑدے، او ادھل وچار نئیں چھوڑ وے۔ او لڳیاں پریتاں نہ توڑ وے، انج نئیں کریندے یار وے۔ او سانولا وے تیݙی یاد وچ نمی روک سنگھی، میݙا سئیں ٹر ڳئے۔ اتوں مینہ لے پئے، شالا خیر ہووے۔ میں آکھے ہک ݙو ݙینہہ راہسی، ٻہوں ݙینہہ لہہ تھئے، شالا خیر ہووے۔ میں جیں ویلے اوندا ناں چاتے، ہتھوں تھاں ڈھے پئے، شالا خیر ہووے۔ اڄ طارق ہک ہک اکھ دے وچ ٻک ٻک ڈھے پئے، شالا خیر ہووے۔ او سانولا وے تیݙی یاد وچ بھل ڳئے نہار شنگار وے۔ او سانولا جے توں آ ملیں تاں میں لکھ دیاں وے، جے توں آ ملیں تاں میں لکھ دیاں، جے توں نہ ملیں تاں میں ککھ دیاں۔ او دل وچ اݙیکاں رکھدی ہاں، کدی آ جا دیدار وے۔ او سانولا وے تیݙی یاد۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ سڄݨو، ایں ویلے محمد اکرام اللہ غفوری صاحب خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ ویلھا نکڑے جیہے بریک the ہے، بریک they بعد تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ کجھ سڄݨیں دیاں محبتاں ہن، پروگرام وچ شامل کریندے پئے ہیں۔ اور ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے وی اپڑ ڳیا، اساں انہاں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨا بھرا۔ صاحب، کیویں حال ہن؟ اللہ دا شکر ہے۔ سوہݨا سئیں، کون الویندے پئے ہو؟ بھکر شہر توں جی شیخ صدیق الویندا پیاں۔ بسم اللہ کراں سئیں، ست بسم اللہ، ست بسم اللہ سئیں۔ سب توں پہلے تاں استاد باروی صاحب کوں مبارکباد پیش کریساں کہ انہاں دی پوری ٹیم دی کاوش سݨدے ٻیٹھے ہیں تے بڑا مزہ آندا پیا جی۔ جی سئیں، باروی صاحب تہاݙی دید دے سامݨے ݙیکھو، وعلیکم السلام آہدے ٻیٹھن سئیں۔ جی وعلیکم السلام سئیں۔ تے ساݙے استاد محترم وی ہن تے ساݙے بڑے پیارے تے مٹھے سڄݨ ہن سئیں۔ سئیں۔ تے انہاں نے واقعی جی اڄ رنگ گھنائین محنتاں۔ سئیں۔ تے اکرام اللہ غفوری صاحب تے سارے دوستاں کوں پیش کریندے ہیں۔ سئیں، محبتاں۔ اگر ہک خواجہ غلام فرید دا کلام پیش ہو ونڄے تاں مزہ آ ویسی جی۔ خواجہ غلام فرید سئیں دے۔ سئیں شکریہ سئیں، ٻہوں ٻہوں شکریہ تساں کال کیتی۔ اور ایں ویلے ہک ٻیا سڄݨ ٹیلی فون لائن تے ہے، ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ایں سڄݨ دی کال کٹی ڳئی ہے۔ اور عمر حیات نیئر صاحب، صفدر رضوان آتش صاحب، ملک جابر سئیں، ڈاکٹر وقاص ملک سئیں، ملک مظفر علی سئیں، ریاض باقر، دربار سلطان باہو توں پروگرام کوں پسند کریندن۔ پیر عبدالحلیم اظہر غفوری صاحب مرشد آباد شریف تھل توں پروگرام دا حصہ بݨن، اساں انہاں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ ایں ویلے ہک ٻیا سڄݨ ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے، ݙیہدے ہیں کون ہن ساݙے نال۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ اللہ دا شکر ہے، بالکل ٹھیک ٹھاک۔ الحمدللہ۔ کون الویندے پیو؟ جی، فرزانہ بکھر سے۔ جی میݙی بھیݨ، اڄ دی ایں سوہݨی محفل دا تساں حصہ ہی وے، کیا سوہݨی ڳالھ کریسو؟ جی، کوئی پیاری پیاری نعت سݨا ݙیوں، بھائی ہوݨی بکھر سے ڳئے جے کن۔ ٹھیک ہے میݙی بھیݨ پیاری، ٹھیک ہے، وسدے رہو، وݙی مہربانی تہاݙی۔ اور ایں ویلے ہک ٻیا سڄݨ ٹیلی فون لائن تے ہے، ست بسم اللہ، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سوہݨا سئیں، کون الویندے پیو؟ جی، سید شبیر حیدر بخاری جی، چشتیاں سے بات کر رہا ہوں۔ چشتیاں توں سید شبیر حیدر بخاری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہی ہو سئیں؟ جی، اللہ دا کرم جی، بالکل ٹھیک ٹھاک۔ ایسے اڄ دی ایں سوہݨی محفل دے حوالے دے نال کیا ڳالھ کریسو؟ جی، ماشاءاللہ جی، پروگرام تے ماشاءاللہ بہت سوہݨا ہے جی۔ صحیح۔ تے پرسوں رات کو سر میں تے محفل پڑھ کے ڳیا سر۔ جی، بالکل صحیح، میکوں یاد ہے شاہ صاحب، بالکل یاد ہے سئیں، ماشاءاللہ۔ ٻہوں شکریہ شاہ صاحب، تساں محفل دا حصہ بݨیو، اللہ تہاکوں سلامت رکھے۔ تے سڄݨو، ایں ویلے مدثر عباس باروی سئیں اور فصیح اللہ باروی سئیں اپݨی محبت دی حاضری پیش کریسن۔ میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں، میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں، مینوں یار مناوݨ دا ڈھنگ وی نہیں، مینوں یار مناوݨ دا ڈھنگ وی نہیں، میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں، میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں۔ میرا عشق وی رومی ورگا نہیں، میرا عشق وی رومی ورگا نہیں، میری جامی ورگی ٹور وی نہیں، میرا عشق وی رومی ورگا نہیں، میری جامی ورگی ٹور وی نہیں، میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں، مینوں یار مناوݨ دا ڈھنگ وی نہیں، مینوں یار مناوݨ دا ڈھنگ وی نہیں، میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں۔ میں قسم خدا دی کھانا واں، میں قسم خدا دی کھانا واں، میرے آقا جیہا کوئی ہور وی نہیں۔ میں قسم خدا دی کھانا واں، میرے آقا رنگ وی نئیں، مینوں یار مناوݨ دا ڈھنگ وی نئیں، مینوں یار مناوݨ دا ڈھنگ وی نئیں، میرا روپ وی نئیں، میرا رنگ وی نئیں۔ سبحان اللہ، سبحان اللہ، جزاک اللہ۔ سڄݨو، پروگرام دا ویلھا جتھاں بالکل توڑ کوں اپڑا ہے، اتھاں میں اڄ دی محفل دے اپݨے میزبانیں دا تہاݙی طرفوں، اپݨی طرفوں اور وسیب رنگ احترام رمضان دی پوری ٹولی طرفوں ڈھیر ڈھیر دعائیں تے محبتیں دے نال شکریہ جتھاں ادا کریساں، اتھاں 12ویں اکیڈمی آف نعت بکھر دے کرتے دھرتے سوہݨے سڄݨ محمد خالد محمود باروی صاحب کوں ڈھیر ڈھیر محبتاں پیش کریندے ہیں۔ باروی صاحب، مائیک ذرا گھننا ہے۔ اور مبارکاں پیش کریندے ہیں سئیں، تہاݙی ماشاءاللہ بہت اچھی کاوش ہے اور اساں دعا گو ہیسے تہاݙے واسطے سئیں۔ کیویں لڳے اپݨے نوجوانیں دا اڄ دی محفل، اڄ دا پروگرام؟ تساں ݙسݨا ہے، میں تاں او تاں دنیا ݙسیندی ٻیٹھی ہے سئیں، کالاں کر کے ماشاءاللہ بکھر توں کالاں، پوری دنیا دے وچوں کالاں ہن سئیں۔ اللہ تعالیٰ تہاکوں ایں نیک مقصد دے وچ مزید ترقی ݙیوے سئیں، اساں دعا گو ہیسے سئیں۔ بہت بہت شکریہ تہاݙا۔ اور میں مدثر عباس باروی، فصیح اللہ باروی صاحب، تہاݙا وی دلی طور دے اتے مشکور ہیمیں۔ اور محمد ابوذر بلال باروی صاحب، وݙی وݙی مہربانی، تساں تشریف گھن آئے ہو اپݨے استاد محترم دے نال، بڑی چس آئی ہے محفل دی۔ اور اکرام اللہ غفوری صاحب، بڑی محبت جناب دی، بہت بہت شکریہ تہاݙا کہ تساں محبتاں ورتے ہوئے، اپݨی حاضری کوں یقینی بݨائے ہوئے۔ اللہ پاک تساں سبھے دوستیں کوں اجر ݙیوے۔ سڄݨو، طارق صاحب دے ایں کلام دے نال کہ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، کیونکہ اے مہینہ سچ دا درس ݙیندے، سچ دا سبق ݙیندے، اور روزہ تقوی پرہیزگاری دا مطلب روزہ ہے۔ مطلب او اساں نکڑے ہوندے ہاسے تے آکھیا ویندا کہ ساکوں وݙے آہدے ہن کہ اکھ دا روزہ۔ اساں سوچیندے ہاسے کہ بھئی اکھ دا کیویں روزہ ہوسی؟ زبان دا روزہ، مطلب تہاݙی ڄبھ دے اتوں روزے دی حالت دے وچ تہاݙی ڄبھ دے اتوں تساں جو وی الواؤ، اچھا الواؤ، ایجھا چنڳا الواؤ کہ تہاݙے الواوݨ دے نال کہیں کوں کہیں قسم دی کوئی تکلیف نہ پہنچے۔ اور تساں نظر جھکا کے انسان کوں راہوݨا چاہیدے۔ اور مطلب ہے کہ نیاز مندی دا درس ݙیندے اے مہینہ، محبتیں دا درس ݙیندے، پیار دا درس ݙیندے۔ تے سڄݨو، ایں سوہݨے جیہے کلام دے نال میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے، تے ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ تے جام زندگی دا جتنا وی کوڑا لڳے، آب زمزم سمجھ، بسم اللہ کر کے پی۔ کوئی تے تیݙے سہارے تے جیندا ودے، اپݨی خاطر نہ جی، کہیں دی خاطر تے جی۔ تے سڄݨو، ایں سوہݨے مہینے دے وچ جتھاں اپݨے خوشیں دا خیال رکھدے ہو، اتھاں اپݨے آس پوس، غریب، مسکین، یتیمیں دا خصوصی طور تے خیال رکھݨ اساں سب مسلمانیں دا فرض ہے۔ اللہ تعالیٰ تہاݙا ساݙا سب دا حامی و ناصر ہو۔ اپݨے میزبان عارف ملغانی کوں ڈھیر ڈھیر دعائیں اتے ڈھیر ڈھیر محبتیں دے نال اپݨی پوری ٹولی طرفوں ݙیسو اجازتاں۔ انشاءاللہ خمیس دے ݙیہاڑے سوہݨی محفل دے نال تہاݙی خدمت اچ تھیسوں حاضر۔ اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد۔